تیل خوف خدا آن کی تیل خوف آخرت تن کہین تیل خوف دوزخ تن کہین تیل پولیس رات خوف تن اور اللہ تعالیٰ دین نجات یل دل من خوف دراو کیا دراو پتہ یوت سہ ظلم کر تمس باس نا ظلم کہین کتابن من لکھت یل انسانس خوف خدا نیری سہ کر تیوت نقصان کہین ہاپت کر تیوت نقصان کہین ہلکر ہون کر تیوت نقصان کہین تم تیندوا کریں تیت نقصان کہین صرف تو گنس کریں تیوت نقصان ہلکر ہون کے پانچن شن اگر پائنس تو مارنس نا اگر ہاپت تی بستی من چلو اکس دون کر حمل مگر اخر مارنس مگر پروردگار دی نجات یل انسانس دل من خوف خدا نیر کیا نیرس دوستو سہ کر تیوتا نقصان تیوت نقصان نہ کر سہ تو نہ کر ہاپت مے نشا اوتر نفرا دپن مفتی صاحب بچارس تمس روزگارا یہ تو مے نیت کرم بن گاڑ شہرس اکس تمس پتہ دپن نہ حض تم سارے گاڑن دتک زہر کیا دتک دوست کوتا حسد گڈنت جاندار مارن بلا وجہ ات لگی حساب تمس بچار سہ گاڑ فارم سہ گزار کر ہور پان کھت میل کھنڈ تب دتک دوا دھرت کت آ بس تم سارے گاڑ مے سارے گاڑ بے انصاف لوگن بے خوف اخرمس غریبس نقصان بچرس تمس بڑا آش کہ مے نیرن ام گاڑ میون قرض وس نکھ بی تم گاڑ بے قصور کیا کریں تم تم دتن زہر کیا دتن تم وڑائن سارے اس لیے پورم گے یہ ایمان وول کلمہ وولس ایمان وول کیا کلمہ وول کس اہن دل پہ مہ یہ تمس گاڑن زہر تراؤن تمس ترو نا پن ہمساین حسد آندر کن حسد آندر کن اس لیے اللہ تعالیٰ فرما یا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو کھوچو خدا اس کیا حق تقاتی سرسری نہیں کی ات کٹ حق سے پروردگارس کھوسنک قدمس قدمس پہ کہ مس پروردگار وچھن مس اللہ تعالیٰ وچھن حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تم درائے اک دہ بستی نبر تتہ اس کھم تتہ اس بڑ اک دود کنن حضرت فرموس فرموس اے دد موجے چون شکایت آئی کیا آئی شکایت آئی چون سجک ددس آبر لاون دپن سا من وتا اتن حضرت بالکل چون حکم حس گو مان چشمن پہ مانہ تالی تالی پہ کی دہ گئی حضرت اون بھی تپری تشریف نبر کن چی بڑ کھمس من سے امس پن لڑکی حضرت فرموس اے دد موجے چوسی نا ووت میس رلان ددس کیا آب تم سن قسم ہرت کیا واللہ یت قسم پروردگار سن مے نہ رلو نا آب بہ تس غلطی اندر کن وسس لڑکی کس دن سی موجے ہے بوبو کی سا دپنس امیر المومن چھا اپز ون امیر المومن برٹ کن چھ مسلمان چھ دھوکہ دن اپز قسم ہوت پروردگار سن اپوز قسم ہوت بڑ دس کریک یہ کریک بوز حضرت عمر فاروق تم گئے حیران دن اے پاک پروردگار بڑ بجرس من اپوز ون کیا ون امس خدا سن قسم ہوت امس یہ لڑکی اندر کن یہ کرتا امس خدا خوف خدا ام دس تھی کریک دپن اپوز چھ ون دھوکہ سے دون مسلمان کن دودھ سک آب رلان حضرت نیو نوٹ کر یہ کمر کتھ یہ کھم کتھ تم پن صاحبزاد حضرت عاصم حضرت رحمت اللہ تعالیٰ علیہ حضرت فرمو بچوس امیر مومنین ہوکت بڑ بسان کت مز کھمس مز فرموک اگر بہ امس پنس نیچس نکاح کر بکرس امس بچس ستم سی لڑکی ست یمس دلس من اللہ تعالیٰ یوت خوف خدا سوزن پیغام مطلب بڑ مہ کرے انکار سپدو نکاح تہندو اولادو من گو حضرت عمر ابن عبد العزیز رحمت اللہ تعالیٰ علیہ گو تہندو اولادو من پسند کیا اہند خوف خدا اہند تقوا تہذ پرہیزگاری